گلیں گوشداروکاں، ما واجہ صبا دشتیاری ءِ کتاب آس و آسیب ءَ چہ یک آزمانکے گچین کتگ کہ آئی ءِ سرحال ایں آس و آسیب۔ و ما ایشی ءَ واناں، ما امیت کناں کہ شما جوانی ءَ اے آزمانک ءَ گوش دارے۔ آس و آسیب۔ وہدے کہ سلیم ءَ سر چست کرتگ ات، گڑا وڑ وڑیں نشہ ءِ ہمراہی ءَ یک سلیں ہیلے ہم وتی کرتگ ات۔ چہ آئی ءِ ہمے ہیل ءَ تیوگیں میتگ شزار و دل کوت ات۔ ہر کس ءَ کہ دیست وتی مرکے مجینت۔ ہر وہد ءَ ہر نیمگی ءَ کہ گشت، مکلوک ءَ گوں شک و شبہ ءِ نگاہ چارت۔ آئی ءِ مزنیں لوگ ءِ کش ءَ چہ مردم کہ گوستاں، گڑا گوں انچیں دید ءَ لوگ اش چارے گوشے زاناں جن و جاتوگی ءِ ہنکین و آسیب زدگے۔ تیوگیں میتگ ءَ اے لوگ ترس و دلتپرکی ءِ یک چیدگے زانگ بیت۔ اے لوگ ءِ دیوان ءَ یک انچیں ترسناکی یے گون ات کہ چک وتی جاگہ ءَ، مزنینانی دل ہم پپاں سک بوتاں۔ سلیم ءِ مات دراتون ءَ بے وہدیں سیر ءِ آسرا دو چک وتی دامن ءِ بش ءَ بستگ و دیریں چہ مرد ءَ سند و سیل بئیگ ءَ رند وتی پیریں بلک ءِ لوگ ءَ اتکگ و جاگہ کتگ ات۔ آئی ءِ سون و گیشینگ ءِ سبب آئی ءِ جند ءِ مات ءَ کہ مزنیں عمر ءَ گوں یک سندھی مردینے ءَ تتکگ و دنینگا گواہی نیست ات۔ دراتون ءِ مات ءِ تچگ ءَ کہ مرد ءَ بے سبب ءَ بیچارگ ءِ سون دات۔ مات ءِ تچگ و نیمونی ءَ بندر ءَ کسانی ءِ سیر آئی ءِ مرد ءَ ہچ دوست نہ بوتگ ءَ۔ اے ماہ و سال باریں آئی ءَ چونائی ءَ گوں دراتون ءَ گوازینت انت و عاقبت دو سرک و نیم سریں چکانی بار ءَ کوپگ ءَ لڈت و پیریں بلک ءِ در ءَ دور دئیگ بوت۔ بلک ءَ ہم وتی جنک ءِ تچگ ءِ زار ءَ ایر برگ ءَ رند وتی چادر چنڈت و مدامی ہنکین ءَ رادگ گپت و دراتون ءِ مزنیں لوگ ءَ گوں وتی جنلک مئیری و گونڈیں بچ سلیم ءِ ہمراہی ءَ تہنا نشت۔ بنگیج ءَ وتی بلک ءِ کسب ءَ بزاں کابلی و بانکلے ہیک بہا کت۔ بلے انچو کہ زاگ مزن بوان اتاں، گڑا اے سوداگری ءَ آئی ءِ کپت سبک کت نہ کت۔ پمشکا نوں آئی ءَ پہ دگہ کارے ءَ ڈن ءَ درآیگی ءَ دوئیں گونڈو ہدا ءِ میاری کت انت و وت سیریں مردمانی لوگ ءَ چلوپگی کارے بنگیج کت۔ ماں سوسائٹی ءِ دو سئے لوگانی رپت و روپ، ششت و شود ءِ کار ءَ چہ آئی ءَ ہمکر رست کہ وتی چکانی لاپ ءِ جل و توسینت و لوچیں جان ءَ چیر دات بکن۔ گونڈیں جنلک ءَ اود و اود گوں گونڈواں لیب کت تو بچ ماں میتگ ءِ دمکاں شبرئی ویل ات۔ ہما سرتگیں نان و نارشت کہ مات ءَ پشت گیتگ اتاں، دوئیں برات و گواراں وارتاں۔ اے دوئیں زاگاں اے میتگ ءَ دگہ نزیکیں سیاد نیست ءَ، ہمساہگاں کدی کدی بزگ بو، گڑا وتی لوگ ءَ اش آورت و گور اش کتاں۔ بلے درآمد درآمداں، پدا ہرکس وتی ہیداں اوژناگ۔ کئے دگر ءِ چکاں بہ ساٹیت؟ گوں شبرئی گرد و گول ءَ سلیم ءَ گوں نشئی بچکاں نند و پادآیت کت و ورنائی ءِ سیمسراں رسگ ءَ پیسر آ بازیں ردیں التانی آماچ بوت۔ مردماں مات سرپد کت، بلے لاپ ءِ جل ءَ آئی ءَ ہمودا اوشتارینتگ ءَ کہ آئی ءَ لوگ ءَ نشت کت و نئیکہ وتی بچ ءِ سرے گپت کت۔ میتگ ءِ مردمانی گوشگ ءَ پدا دراتون ءَ وتی بچ یتیم خانہ ءَ نادینت، بلے آگودا آئی ءَ ہپتگ و دو ہپتگ گیش رو نہ کت، چہ یتیم خانہ ءَ کشگ بوت۔ گوں روچانی گوزگ ءَ آئی ءِ ہیل و عادت سک خراب بوگ ءَ اتاں۔ اے ہما روچ اتاں کہ نوں آئی ءِ گوار مہری ہم ورنائی ءِ سیمسراں پاداں ایر کنگ ءَ۔ آئی ءَ وتی لوگ نہ ایوک ءَ موالیانی ہند و ہنکین جوڑ کرتگ ءَ، بلکیں انگت دست ءِ دیم ءَ شتگ ءَ۔ میتگ ءِ مردم چرے جاوراں گیش دل تپرکہ بوتاں۔ آیاں دراتون سوج دات کہ آ وتی دامن ءِ ہیال ءَ بہ بی کہ آئی ءِ بچ ءِ سلکاریاں چہ باندا دگہ توپانے اتکاں۔ دراتون سک تکانسر ءَ کہ چون بہ کن۔ ہمے دوران ءَ دو سئے انچیں سرکپت ہم بوتگ اتاں کہ نوں دراتون ءَ وتی جنک مہری ءَ را اے لوگ ءَ یلہ دئیگ ترس ات۔ آئی ءَ باز بیچار کنگ ءَ رند وتی جنلک زرت و مہاجر کیمپ ءَ وتی سیادانی گورا پہ ناکامیں دلے ءَ یلہ دات۔ اے نیام ءَ دراتون ءَ مدگ بزاں کہ جینگہ ءِ فیکٹری ءَ کار رستگ۔ اے کار ءِ جوانی اش ءَ کہ برے شپ ءِ ڈیوٹی ءَ و برے روچ ءِ۔ آ موکل ءِ روچ ءَ وتی جنک ءِ چارگ ءَ مہاجر کیمپ ءَ شتگ ات۔ آئی ءَ کدی کدی سلیم سرپد ہم کتگ کہ چرے سلکاریاں وتی دستاں بداریت، بلے سلیم ہما جاگہ ءَ سر بوتگ کہ آئی آئی ءِ مستیں لیڈہ ءِ جوکینگ کسی وس ءِ گپ نہ ات۔ مات ءَ دل ءَ ماں ڈگار ءَ مشت، بلے آئی ءِ مستی ءِ واک ءِ ترینگ نہ بوتگیں گپے ات۔ ہمک بیگاہ ءَ مات ءُ بچ ءِ دپ جنگی ءُ زاہ دیوکائی ات۔ چرے جاوراں میتگ ءِ مردم ہم شزار بوت انت ءُ دراتون اش گوشت کہ پرے ہال ءَ اے میتگ ءَ تئی نندگ گران انت۔ دراتون ءَ وتی بچ ءِ سلکاریانی دارگ ءِ خاطر ءَ یک توجیلے سازتہ۔ آئی ءَ وتی بلک ءِ مزنیں لوگ ءِ بار نول ءُ باڑہ ءِ سرا دات۔ بلے باڑہ والا دومی ہپتگ ءَ بے تواری ءَ لڈت ءُ شتاں۔ وہدے کہ دراتون ءَ اشاں جست کت، گڑا آیاں ہمے پسو دات کہ مارا وتی جنکانی ننگ چہ لوگ ءَ دوستر انت۔ دراتون ءَ کوشش کت کہ دگہ باڑہ والے بیاریت، بلے نوں اے لوگ ءِ آسیب زدگی ہال عالم ءَ شنگ ات ءُ کس وتی ننگ ءَ جاتوگانی دپ ءَ دئیگ ءَ تیار ءُ ساڑی نہ ات۔ سلیم ءِ شری ءُ چوکی چہ حد ءَ گوستگ ات۔ مات شپ روچ توجیلی ءِ رندا ءَ آسر ہمدا رست کہ اے مزنیں لوگ ءَ بہا بہ کنت ءُ وت دگہ دیمے بروت۔ بچک ءَ ءُ چوناہا چہ آئی ءِ دست ءَ شتگ ات۔ اے ہال ءَ سلیم ءِ سر ءِ ہوش برت۔ آئی ءَ پہ وتی سلکاریاں جاگہے ءِ پکار ات۔ اگاں اے لوگ چہ دست ءَ شتگ ات، گڑا پرائی ءَ اے مرگ ءِ کلوہے ات۔ پمشکا آئی ءَ پندلے سازت کہ یک بیگاہے ءَ مات چہ کار ءَ اتک، گڑا آئی ءَ مات ءِ پادانی سرا سر ایر کت ءُ پریات کنگ ءَ لگت۔ ماتی، من ترا باز تکلیپ ءُ رنج داتگ۔ باید انت من محنت ءُ مزدوری بکتیں ءُ تئی زند آسیدگ بکتیں۔ تو منی سبب ءَ انچو بزگ ئے، من زاناں، ہدا من ءَ کدی پہل نہ کن، کدی پہل نہ کن۔ گوں اے ہبر ءَ آ اڑسک اڑسک گریوگ ءَ لگ۔ مات ءَ ہم وتی دل داشت نہ کت ءُ آئی ءِ چم چہ ارساں کیل بوتاں۔ آئی ءَ وتی بچ ءِ سر وتی کوپگاں کت ءُ زرت گریوگ ءَ ات۔ بازیں گریوگاں بگلم آئی ءِ گٹ ءَ تشک تشک کتگ ات۔ بازیں گریوگاں بگلم آئی ءِ گٹ ءَ تش شتگ اتاں۔ گٹ ءَ صفا کنگ ءَ گوشتی، بچار ببل، من اے دگہ لائکیں ورنایاں گنداں، گڑا آیانی ماتانی بہت ءِ سرا پار بنداں۔ منی دل گوشیت دریگتے منی سلیم ہم ہمے پیم بوتیں۔ منی دل ءَ اے دگہ ماتانی پیم ءَ قرار گپتیں۔ منی است ءُ نیست توئے، پرچا کہ مئیری ءَ باندا دگری ءِ لوگ ءَ روگی انت۔ سلیم ءَ مات ءِ دیم ءَ دست بست ءُ پہری لوٹ ءِ پدا گوشتی، ماتی، گوں تو یک دستبندی یے کناں۔ تو من ءَ پہ علاج ءَ ایدھی سینٹر ءَ بہ بر۔ من لوٹاں کہ اے درائیں نشہاں چہ بہ رکاں۔ منی ہم واہگ انت کہ شر بہ باں، وتی مات ءِ خدمت ءَ بہ کناں۔ مروچی اولی رند ءَ دراتون ءَ چہ وتی بچ ءِ دپ ءَ چشیں سرپدیں گپ اشکتگ ءَ، پمشکا چہ گل ءَ آئی ءِ چمانی ارس دارگ نہ بوتاں ءُ دوئیں مات ءُ چکاں شام کت۔ مروچی انچو زانگ بیت گوشئے اے ترسناکیں لوگ ءِ دیوالاں چہ ایمنی ءُ قرار ءِ نور درپشگ ءَ انت۔ سہب ءَ اولی کار دراتون ءَ ہمے کت کہ وتی لاڈکیں بچ ءَ بزیریت ءُ ایدھی ہوم ءَ بروت۔ مات چہ گل ءَ بال ءَ، پرچا کہ نوں آئی ءِ ہڈاں مدگ، بزاں کہ جینگا ءِ فیکٹری ءِ برپانی سارتی سگگ ءِ زکت نیست۔ آ پہ وت رژن ءُ ایمنیں روچے گندگ ءَ ات کہ باندا سلیم چہ نشہ ءُ بدیں علتانی عذاباں چھٹیت ءُ لائکیں بچے بیت ءُ گڑا نوکیں سرے سرگواپ کنت۔ ایدھی ہوم ءِ روگ ءَ سلیم ءَ 2 ماہ گیش گوستگ ات۔ کدی کدی مات آئی ءِ چارگ ءَ ہم شتگ ات ءُ سرزاہر ءَ دلجم ات کہ آ دیم پہ بودناکی ءَ روگ ءَ انت۔ یک بیگاہے اناگت ءَ سلیم وتی مہاجر کیپ ءِ سیادانی لوگ ءَ روت ءُ گوشیت کہ من وتی گوار ءِ برگ ءَ اتکگاں۔ آئی ءِ سیاد آئی ءِ نوکیں جاوراں چہ معلوم دار بنت، پمشکا گوار ءَ گوں وشی آئی ءِ ہمراہ دئینت۔ اے روچ ءَ دراتون ءِ شپ ءِ ڈیوٹی بیت۔ سلیم گوں سیاہیں گرنچی ءِ ہمراہی ءَ وتی لوگ ءَ سر بیت۔ زمستان ءِ بے تاگیں روچ ءَ شپ وتی تگاریں لاپاں ایر بارت۔ اے ہما شپ بیت کہ ماہ ءَ ماگر گپت۔ میتگ ءِ ہما لوگاں کہ لاپ پریں جنین بنت، داں دیر ءَ دان ءِ چوپگ ءِ توار کئیت۔ ساری ءَ ہم مردماں چوشیں شپاں دان چوپتگ ءَ، بلے اے شپ ءِ دان ءِ چوپگ ءَ گوشئے زاناں دگہ ترسے گون ات۔ ماہ کہ ماگر ءَ وتی کاریں پنجگاں گپت، گڑا آئی ءِ رنگ انچوش درا بوت، گوشئے دراتون ءِ آسیب زدگیں لوگ انت۔ سہب ءَ سلیم چہ وتی لوگ ءَ شئور کنان ءَ در اتک کہ دوشی منی گوار جن ءَ جتگ ءُ مرتگ۔ میتگ ءِ درائیں مردم مچ باں، لاش ءَ چاراں، گڑا ہئو، آئی ءِ گٹ ءِ سرا چانکرانی نشان است۔ اے وہد ءَ سلیم زار زار ءَ گریوگ ءَ بیت ءُ سر ئے جہل بیت۔ وہدے کہ پریات کنان ءَ وتی سر ءَ برز کن، گڑا مردم گنداں کہ آئی ءِ دیم ءَ ہم چانکرانی نشان۔ منت وار۔